ہاں جی جی، ماشاءاللہ جی، اڄ جیڑھا نا ساݙی شادی شروع تھی ڳئی ہے۔ تے اساں جیڑھا نا اڄ تہاکوں لائٹنگ دی سیٹنگ ݙکھیندے، اڄ جیڑھا نا ساݙے کنے لائٹنگ تھئی کھڑی ہے۔ ساݙی ویڈیو کوں اینڈ تک لازمی ݙیکھسو، ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ اے شادی جیڑھا ہے نا میݙے بھتریجے دی ہے، سیفی بھتریجا ہے پیا، اوندی شادی ہے۔ ماشاءاللہ ساݙی جیڑھا نا شادی دی شروعات تھی ڳئی ہے، میݙے سیفی بھتریجے دی شادی ہے پئی۔ اے جیڑھا نا اساں ٻاہروں کھڑے ہیں تے اے جیڑھا نا اساں تہاکوں ٻاہروں دا ماحول ݙکھیندے پئے ہیں۔ اوں توں بعد اساں ولا اندر ول ویسوں، تہاکوں اندر دا ماحول وی ݙکھیسوں۔ ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ ماشاءاللہ ٻہوں ہی اچھی لائٹاں کر ڳن بھائی ساݙے، اے ساݙے ہمسائے ہن پئے، ٻہوں ہی اچھی لائٹنگ تھئی کھڑی ہے۔ ہݨ جیڑھا نا اساں اندر والی سائیڈ تے ویندے پئے ہیں گھر، تہاکوں گھر دی ماحول وی ݙکھیندے ہیں۔ اے جیڑھا نا اندراں دا ماحول ہے ماشاءاللہ۔ تے ہݨ جیڑھا نا اساں دولہے دے کمرے والی سائیڈ تے ویندے پئے ہیں۔ اے جیڑھا ہے نا دولہے دا کمرہ ہے پیا۔ اے جیڑھا نا ٻاہرلوں سجا کھڑے، جیڑھا اندروں ہک پاسا سجاوݨے سے۔ جیڑھے اندروں سجیسوں، تہاکوں اندروں دا ماحول وی ݙکھیسوں۔ ماشاءاللہ اے جیڑھا نا سائیڈ ہے پئی، فرنٹ تہاکوں ݙکھیندے ہیں۔ اے جیڑھا ہے نا ہݨ فرنٹ والی سائیڈ تے پھرے ویندے ہیں۔ اے جیڑھا ہے نا فرنٹ ہے پئی۔ ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت کمرے the design ہے۔ ہݨ جیڑھا ہے نا اساں ولا ٻاہروں والی سائیڈ تے ولے ویندے ہیں۔ اے جیڑھا ہے نا اساں ٻاہروں والی سائیڈ تے آ ڳئے سے ولا۔ ماشاءاللہ ٻہوں ہی اچھی لائٹنگ کر ڳن بھائی، ساݙے ہمسائے ہن پئے ساݙے، ٻہوں ہی اچھی لائٹنگ کرن۔ ساݙی اڄ دی ویڈیو اگر تہاکوں پسند آئی ہووے تاں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو کوں لائک کریسو، ساݙی ویڈیو کوں اڳتے شیئر وی لازمی کرنے، تے ساݙے فیس بک پیج کوں وی فل سپورٹ کرو، ساݙے فیس بک پیج کوں فالو لازمی کرو، ساݙی ویڈیو کوں اڳتے شیئر لازمی کرو، لائک we لازمی ݙتا کرو، ساکوں سپیشل لائک ݙتا کرو۔